سيد زاكري نفيس زاكري كاري القصائد جناب ماو سيد علي رضا شاہ صاحب داؤد خیل خطاب کرسن اور اندباد محمد كاري القصائد جناب ملک منتظر مہدی آف لاہور او خطاب کرسن بر محمد والی محمد بلند تر صلوات بسم الله الرحمن الرحيم اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا كاشف الكرب عن وجه الحسين اکشف کربی و کرب المومنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ السلام بغاز بلند صلوات ذکر عظیم دی قبولیت واسطے اچھی صلوات پڑھا جشن پاک دی منظوری واسطے اچھی صلوات پڑھ پردے والے وارث دی ظہور و سلامتی واسطے مل کے صلوات او مہینہ کیڑا سونا ہے جندی ابتدا وی علی دی بیٹی تو ہوے شعبان عظیم ترین مہینہ ان لمحہ تو فائدہ چاہو ان لمحہ نو کیش کراؤ مالکاں کول منگیے پنی ہے زندگی دراز ہونے دو مشکل جے مصرا تو روحانیت واسطے اپنی قلبی اطمینان واسطے قبلہ دو مصرے پیش کردا کہ یہ کیا سوال میر احمد نوید تشبیہ تے توجہ کرو چا ودن یہ کیا سوال کوئی تھا نہ تھا حسین کے ساتھ جتنے سمجھو اتنے میرے واسطے کافی ہو اگلی سطر تشبیہ ویکھو کہ حسین نال کون ہے یہ کیا سوال کوئی تھا نہ تھا حسین کے ساتھ تھا جب بصورت زینب خدا حسین کے ساتھ تمام شہر ولایت کا زین زندہ ہے تمام شہر ولایت کا زین زندہ ہے بس ایک فرد نہیں مشرقین زندہ ہے بھئی اس سن ڈالے بس ایک فرد نہیں مشرقین زندہ ہے علی کی لاڈلی بیٹی تیرے کرم کو سلام سنا ہے تیری وجہ سے حسین زندہ ہے اللہ
آمین آمین آمین. گداگر ہیں منگنے پرنے ہیں منگن پرن دیا راتن. تمام شہر ولایت کا ذہن زندہ ہے, بس ایک فرد نہیں مشرقین زندہ ہے. علی کی لاڈلی بیٹی تیرے کرم پہ سلام, سنا ہے تیری وجہ سے حسین زندہ. تیری وجہ سے. اور چلو دو موضوعات دا سنگم ہے, ایک عالیہ ایک عالیہ دویر, تا ہکے سطر اچ یہ دوویں کٹھے میں پیش کر چھوڑے نے. میرے بچے انہاں اڑ دے ہتھاں دی خیر ہوے, جوانیاں نصیب ہونے. حسین کون؟ تیری وجہ سے ظہور سطر پڑھیے نا کہ بی بی سنا ہے تیری وجہ سے حسین زندہ ہے. تو بابا وقت حسین کون ہے؟ حسین دی عظمت قد ویکھو, شمار کیسے ہو, کیا کیا سخی حسین سے ہے. نا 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 جبرن زبردستی روک دھاؤس, اے میری ذاکری دا حصہ نہیں, دلا تک بات پہنچاوڑ دا دیا. شمار شمار کیسے ہو, کیا کیا سخی حسین سے ہے, یہ انتہا ہے کہ میرا نبی حسین سے. شمار کیسے ہو, کیا کیا سخی حسین سے ہے. جوانو یہ انتہا ہے کہ میرا نبی حسین سے ہے. اربعین دا شرف حاصل ہویا ہے اسی سال, زیارت تو پہلے بھی کیتی ہیں, اس سال کروڑا دا ہجوم اربعین تے رٹھا ہے, تے او کیفیت او ذہن چ نکل دی نہیں پئی. اتنے بڑے شیعان حیدر اقرار چ میں صدر پیش کردا, یہ انتہا ہے کہ میرا نبی حسین سے ہے. وہ جانتے ہیں, پاگل نہیں, وہ جانتے ہیں جو لاتے ہیں کربلا کا کفل, حیات آج بھی لپٹی ہوئی حسین سے. ہوئے ہوئے ایک سلوات بآواز بلند پڑھ دے. تبرکن اور رات دی کیفیت مطابق اور شعبان دی ابتدا روحانیت دے وچ مزید اضافے دی وجہ تو اتنے موالیاں نے حیدر اقرار وچ ایک کل دا منظر, چونکہ کل دیاں نوکریاں جتھے پیش کیتیاں شعبان دی بسم اللہ جو اسے منظر تو ہے, تو میں بھی جشن دی بسم اللہ اپنے سجدہ ذکر دی بائے بسم اللہ. آؤ میرے صاحب, اس حسین منظر تو ذرا پہلے لفظ دے معیار نو ویکھنا ہے کہ جڑے سردار دی آمد ہوئے منظر پیش کیتا ویندے کہ کہندے ہاتھاں اتے کون آئی. ذرا انہاں ہتھاں دی بلندی تے غور چ کریں تے پہلی سطر نال سفر چ کریں. تو میں بات شروع چ کراں
ادھی رات دا ویلا اے ذکر دی تاثیر یا کہ اے معجزہ ہی ہے، ورنہ اے کوئی اس کیفیت، اے کوئی اس بیداری دا ٹائم ہے، اے شبیر دا معجزہ ہے۔ مالک تھانوں صدا اے معرفتاں نصیب کرے۔ شبان دی پہلی فلکہ تے چن چڑھیا، شبان دی بسم اللہ گڑ مراجا، اس علاقے دے سامعین دی وقار او کتھوں ہویا ہے؟ میں ستر شروع پہ کردا ظہور، میں بات تیری جھولی سے پیدا پیا، میں پیادا ید اللہ ہی ہاتھوں، بسم اللہ، نہ لفظ ولی آخ ہے، نہ لفظ نبی آخ ہے، نہ کوئی لفظ ہاشمی، نہ لفظ قریش۔ ذرا پہلے لفظ دی بلندی او دی وسعت تے غور تا کر، ہستی جو اتنی وڈی ہے اور لفظ لبھا ہی نہیں۔ اتنے عظیم پنڈال وچ اتنی عظیم شب میں سطر پیش کیتی ہے، مدثر اقبال، فرام جھامرا، شہباز ذاکر، زورور ذاکر، کمال ذاکر، لیکن سطر وچ زور ویکھے چند بیٹھ کے شکر للہ الحمدللہ انمول موتی شالا خریدار کوئی بنے نچھاور میں کر داسا نظر وسر نہیں انتظار نہیں مصر ثانی ملازہ گفتگو علی دی مزو آلیا سماتا ہو رچیا تے ثانی اس تو بلند میں پیادا ید
علی تے آلیہ دی ونڈ چیک کیتی ہے آکھن والا علی آکھن والا علی مزو آلیہ ہاتھ علی دے مزو آلیہ اگر کسے بندے دی زبان اجا تائی ہم سفر نہیں ہوئی ویسے الحمدللہ ماحول توقع تو بھی کمال ہے گفتگو علی دی سونا مزو آلیہ سونا تے پچھلے بھی شامل ہو سو علی پہ فرمے دل یار گفتگو دا سلامت رہو سلامت رہو اے بیداریاں نصیب اے معرفت والیاں بیداریاں بنا معرفت اے ممکن ہی نہیں بادشاہ پہ فرمے دل تعارف جیو تھوڑے بچڑے جیون کریم دے صدقے کریم ابن کریم دے صدقے صدا جیو گفتگو علی دی ایک جملہ علی فرمایا ایک جملہ علی فرمایا کیا بات ہے جیندے منتظر ہوے انہاں دیاں زندگیاں امن اے ذکر دے تسلسل دا نام ہے مالک سلامت رکھے دورِ حضرت شہباز ال اے پروازاں کیمرہ ول لیکن اے ذہن چ ہوے پروازاں ہن حسین دے صدقے ذاتی متبری کسے دی نہیں شبیر دے صدقے لو جناب شبیر دی پاک آلیہ دا قصیدہ گفتگو علی دی علی فرمین ال تطہیر والو ہے بیٹی لیکن بیٹا تو وطسی حیران ہو کیا دل کی میں ادب نواز جنو اردو ادب دا ناز ہے او سر چاول علی پہ فرمے دل میرے پاک لے دے میں خطبے سنا کر میرے پاک لے دے میں خطبے سنا کر یہ لاٹے کی دشمن کی نسل ذکر دا موج ہے
بھائی ملک دے عزتدارو پورے ملک دی نمائندگی ہوندی اس جشن تے بانیان دی محنت اتنی ہے اتنا وسیع ہو چکا ہے ذکر کمال تے پہنچ چکا ہے زاکرین دے حوالے نال ہی اور سامین دے حوالے نال بھی ایک علی تشبیہ دتی ہے بولن والا جیویں جیویں بلند ہوندا ونجے اتنی گفتگو دا لیول او ودھدا ویندا ہے جنا گفتگو کرن والا ہووے علی یار تشبیہ ویکھیں تے بات تشبیہ دی بریکی تے او جتنا لطف لیندا رہے او تیری معرفت تے ڈیپینڈ کردا ہے میرے پاک لے جے میں خطبے سنا گما سب کریں گے کہ لہجے میں اس کے علی ہے یا خود جبریا بولتا ہے کہنے کیا کہنے زندگیوں نے آباد شاد رہو صدیاں گزر گئیاں اے قلم بدل رہے ہیں لہجے بدل رہے ہیں تے حسین دا ذکر جاری ہے تے گفتگو دا مدعا گفتگو دا نتیجہ او جو پڑھ رہے ہیں او دا مقصد ہے کہ حسین شبان دی کیفیت اور خاص کر اس رات دی کیفیت جو اٹھ رہے ہیں او دس رہے ہیں کہ کون آگے ہے کون آگے ہے کتنا بلند آگے ہے کتنا عظیم آگے ہے تا رجب دی ایک فرمائش کر رہے ہیں قبلہ لیکن میں آخ ہے اس سے بہر اچ اسے طرز اچ میں تھانو موقع دی چیز کیوں نہ سناوا نما کلام کیوں نہ سناوا دیکھو یہ انہاں دا احسان ہے اتھوں دے ہو کے ایتھے فرض تے آونا سارے جائے گناہگار اچ آونا انہاں بریکیاں نو تھوڑے تو بہتر کون قریب تو فیل کرے انہاں ہستیاں دا فرشاں تے آمنا گناہگاراں چ آمنا انہاں دا احسان ہے تے میں کچھ راز میں پیش کرن دی سعادت حاصل کر رہا کہ اج رات کہندی ہے یہ جاگن دا مقصد کی ہے یہ روشنیاں یہ کیفیات یہ شاداب چہرے اور خاص کر مسکران دے چہرے قرآن دی قسم ہے کچھ بندیاں دی مسکراہٹ ویکھ کے صرف عقیدتاً نہیں اپنی 35-36 سالہ سروس وچ کئی علماء تو سنے کہ فضائل آل بیت وچ دادا تے دھمالاں تے بائیں کھلیاں تے اٹھی اٹھی کے نعرے یہ تو اتلے لیول ہے نا فقط مسکرا پونا 6 مہینہ دی تہجد تو افضل ہے مولدی کا سمے اس ذاکر یقیدت جملے نہیں علمانہ جملے میں اتنے بیدار لوگ میں سطر شروع کرتا پیا کہ آیا کون ہے اور آمن دے مقاصد کے ہیں
وڈی وڈی بات وڈا نقطہ کہ بے مقصد نہیں آئے اساں دے گناہگاراں چ اتھوں دے لوگ اتھوں دیاں ہستیاں زمین تے نزور او دی وجہ کے بنی ہے سطر پیش طرز دا انتخاب ادب دے موتی ہر چیز ہمیشہ او بہت سلیکٹڈ او میں پیش کیتی ہے حضور دی نظر کردا کیا تھا زوران بیٹھے کھلوتے بیدار لوگ آمن دا مقصد اتنے نفیس سردار اس دنیا چ وجہ کے بنی ہے کیا تھا جو صدیاں تو یہ ہے بھائی حسین آ گئے ہیں رنگ بدلتے پہن سٹائل بدلتے پہن انداز بدلتے پہن لفظ سامنے ہے ودا فلاں بندے فلاں جگہ نو ودا چکیتا ہے او دا مسکن اج کل وہ گڑھ مراجا نہیں وہ جھنگ ٹر گیا ہے وہ جھنگ تو ودا کر کے وہ لاہور سیٹل ہو گیا ہے لفظ ودا سنے سمجھے تے سانی دی کیفیت ویکھے کیا تھا جو وعدہ وہ کن سے بھی پہلے کیا تھا جو وعدہ وہ کن سے بھی پہلے وہ وعدہ نبھانے حسین آ گئے ہیں ودا کر کے عرش مولا کو اپنا ودا کر کے عرش مولا کو اپنا پروازاں دی تھوڑے اس انداز دے ناراں دی اور قدرتی مالک تھوڑا سلامت رکھے پہلے شہر اچھ ہاتھ لی دیا نا تے موضوع آلی آئی اس شہر اچھ ذرا ہور کیفیت رسول دے ہتھاں دی ریل نیاز حسین تھوڑے جہاں لوگ اگر میں لمبیا چوڑیاں تسریاں پوا تو تھوڑی شان دے خلاف ہاتھ رسول دے اتے شبیر تعارف کراون والا رسول مازو حسین تے پروانے بھی حسینی رات رو دن بڑے بیٹھے ہو اے تھوڑا حصہ ہے مالک سلامت رکھے رسول بات کیڑی کیتی ہے یہ دست نبوت پہ جو محل لگا ہے
سر میرا یہ موسم لا الہ ہے یہ دست نبوت پہ جو محل کا ہے سر میرا یہ موسم لا الہ ہے بلایا تھا میرا آج پر مجھ کو جس نے بلایا تھا میرا آج پر مجھ کو جس نے اسے جوانی مانے علی صدقے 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 الحمدللہ سلامت رہو ایک بدت بدت دے ترانے گاون والے مولوی دے منہ تے تماچے شیعہ دی فلانی شے بدت فلانی رسم بدت اے جبرائیل نے نا اس ملو نو ایک تماچا رسید کیتا ہے ہن ادے وچ شیعہ دا جرم نہیں جبرائیل تماچا مارا ہے ایک مریض نو چایا اور جڑے مریض ہو ذرا تکڑے ہو وہ شفا ملتی کی میں نہیں شبیر دے صدقے میرے بھائی ممبر والے ساکرین سامین مومنین قرآن دی قسم ہے جبریل چایا ہے رسول آکھے جبریل ایک کم کرنا ہے میرا لارلا آرام چے بریکیاں ہوندی ہیں شور شرابے دا ناز آخری نہیں مالکاں دے پرانے نوکر ہیں رسول پہ آ دل جڑا اے دا حکیم ہے جڑا طبیب ہے وہ آرام چے جبرائیل چونکہ پرانا نوکر آئی رمضان جاندا آئی مسکرا پیا ٹھیک ہے سردار میں فطرت سنوں میں سمجھا دینا وہ آرام چی خلل نہ آسی شفا ہی مل ویسی ہوں جبریل فطرس حیران دونوں کی گفتگو سن رہے ہیں اس نے اپنی پی پی ہے بھائی میں مریض تے اتنا انتظار بعد آج وہ در ملا ہے تے وقت حضور آ دل حکیم جگامنا ہی نہیں جبرائیل آتے پریشان نہ ہو فطرس کم کیڑا کرنا ہی ہوں ملو دے منہ تے بات عقیدے دے منہ تے جبرائیل کی چاٹ ویکھو جبرائیل پی آ دے نہ پوچھو کہ کیا ہے یہ کیا جھولا سخی کا شفا بانٹتا ہے میں تا دبے موتی پیش کر سکتا بسم اللہ بسم اللہ بسم اللہ حسین راضی علی کیا بات ہے حسین حسین ہے حسین جا کون ہوئے بسم اللہ ہاں کیوں نہ ٹھرے دل وچ حسین وسدا جو ہے حکومت شبیر دی ہوئے تے کلیجے نہ ٹھرا جبریل پرانا نوکر آئی رمضان جاندا ہائی آدھے فطرس پریشان کیوں ہو گیا ہے جگاون دی لوڑ ہی نہیں میں تینوں سمجھے دا پیا نہ پوچھو کہ کیا ہے جھولا سخی کا شفا بانٹتا ہے نہ پوچھو کہ کیا ہے یہ کیا بانٹتا ہے جھولا سخی کا شفا بانٹتا ہے تم ہم سل کہنے کو تیار ہو جا تم ہم سل کہنے کو تیار ہو جا تجھے اکبر
ਮੇਰੀਆਂ ਦੁਆਵਾਂ ਸਾਰਿਆਂ ਨਾਲ ਹੈ ਪਰ ਇਸ ਵਾਸਤੇ ਸਪੈਸ਼ਲ ਹੈ, ਮਾਲਕ ਇਹਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ, ਮਾਲਕ ਇਹਨੂੰ ਕਿਸੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਹੀਂ। ਜੋ ਰੂਹਾਨੀਅਤ ਦੀ ਕੈਫੀਅਤ ਬਣ ਗਈ ਹੈ, ਪਿਛਲੇ ਜਸ਼ਨ 'ਚ ਹੀ ਅਹਿਲੇ ਸੁਨਤ ਬਾਈਆਂ ਨੇ ਉਹ ਮੀਰ ਸਾਹਿਬ ਦੀ ਉਹ ਨਜ਼ਮ ਸੁਣੀ ਹੈ, ਇਸ ਰਵਕ ਦੀ ਕੈਫੀਅਤ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਔਰ ਇਸ ਪੂਰੇ ਇਲਾਕੇ ਪੂਰੇ ਮੁਲਕ ਦੀ ਨੁਮਾਇੰਦਗੀ 'ਚ ਇੱਕ ਦਰਵੇਸ਼ ਸੈਯਦ ਉਹਦਾ ਕਲਾਮ, ਅਤੇ ਮਾਲਕ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਵੰਡ ਅਜੀਬ ਹੈ, ਵਕਤ ਦੀ ਕੈਫੀਅਤ ਨਾਲ ਵੀ ਉਹ ਟੈਲੀ ਕਰਦੀ ਹੈ ਬਾਤ, ਉਹ ਵੰਡ ਅਜੀਬ ਹੈ। ਉਸ ਦਰਵੇਸ਼ ਸੈਯਦ ਦੀ ਵੰਡ 'ਤੇ ਗੌਰ 'ਚ ਕਰੋ, ਅਤੇ ਮੈਂ ਸੁਰੀਲੇ ਸੁਰੀਲੇ ਅਤੇ ਕਮਾਲ ਦੌਰ ਹਾਜ਼ਰਤ ਦੇ ਜਸ਼ਨਾਂ ਦੇ ਸਪੈਸ਼ਲਿਸਟ ਉਹਨਾਂ ਦੇ ਹਵਾਲੇ ਮੈਂਬਰ ਕਰਾਂ। ਮੀਰ ਅਹਿਮਦ ਨਵੇਦ ਸਾਹਿਬ ਦਰਵੇਸ਼ ਸੈਯਦ ਨੇ ਜਿਹੜੀ ਵੰਡ ਕੀਤੀ ਹੈ। ਵਾਦੇ ਤੂੰ ਅਭੀ ਮੁਝਸੇ ਇਸ ਰਾਤ ਦੀ ਮੋਹਰ ਵਾਲੀ ਚੀਜ਼ ਹੈ, ਇਸ ਰਾਤ ਦੀ ਇਹ ਤਾਸੀਰ ਅਤੇ ਖਸੂਸੀ ਤੋਹਫੇ ਵਾਲੀ ਚੀਜ਼ ਹੈ। ਦਰਵੇਸ਼ ਸੈਯਦ ਪਿਆ ਦੇ ਤੂੰ ਓ ਜ਼ਮਾਨੇ ਵਾਲਾ ਓ ਹਜ਼ਰਤ ਇਨਸਾਨ, ਜੇ ਹਜ਼ਰਤ ਇਨਸਾਨ ਅਖਵਾਵਣ ਦੇ ਲਾਇਕ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਸਾਬਿਤ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਤਾਂ ਫਿਰ ਸੁਣ ਲੈ, ਤੂੰ ਸੈਯਦ ਕਲਮ ਦਾ ਸਫ਼ਰ ਵੇਖੇ ਤੂੰ ਅਭੀ ਮੁਝਸੇ ਕਲਮ ਦੀ ਵੰਡ ਵੇਖੇ ਸੈਯਦੀ ਦਰਸ ਵਾਲੇ ਆਲਮਾ, ਮੌਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਅਮਾਮੇ ਵਾਲੇ ਉਲਮਾ, ਬਾਕਾਇਦਾ ਦਰਸ ਵਾਲੇ ਉਲਮਾ, ਇਸ ਨਜ਼ਮ 'ਤੇ ਮੈਨੂੰ ਦੁਆਵਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ, ਉਹਨਾਂ ਵੱਡੀ ਦਾਤ ਵੱਖਰੀ ਦਾਤ ਇੱਥੇ ਦਿੱਤੀ ਹੈ ਕਿ ਨਮਾਜ਼ ਦਾ ਵੀ ਮਕਾਮ ਉਹ ਬਰਕਰਾਰ ਰੱਖਿਆ ਗਿਆ ਹੈ। ਬਾਜ਼ ਸ਼ੁਰਾ ਉਹ ਬਾਦਸ਼ਾਹੀ ਕਰਦੇ ਨੇ ਕਿ ਇੱਕ ਚੀਜ਼ ਨੂੰ ਬਿਆਨ ਕਰਨ ਵਾਸਤੇ ਨਾ ਦੂਸਰੀ ਨੂੰ ਉਹ ਘਟਾ ਲੈਂਦੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਕਮਾਲ ਹੈ ਮੀਰ ਸਾਹਿਬ ਨਮਾਜ਼ ਵੀ ਬਰਕਰਾਰ ਰੱਖੀ, ਨਮਾਜ਼ ਦੀ ਬੁਲੰਦੀ ਕਾਇਮ ਰੱਖੀ, ਉਹ ਕਾਇਮ ਰੱਖ ਕੇ ਵਿੱਚ ਹੁਸੈਨ ਪੜਿਆ ਹੈ। ਮਸਲਾਂ ਤਾਰੀਖ ਦਾ ਫਰਕ ਹੋ ਲੈ ਸ਼ਰੀਅਤ ਓ ਨਮਾਜ਼ ਹੈ
ذکر ہے، یہ جشن ہے، یہ کیفیت ہے. بسم اللہ. نہیں ٹھیک ہے، فرق ہو سکتا ہے. علی علی فرق ہو سکتا ہے، تھارے بولن انہاں دے بولن وچ لیول دا فرق ہو سکتا ہے، لیکن اے گلا نہ کرو بھئی یہ بالکل نہیں پہ بولیں دے. مالک سلامت رکھے. میں تا ہاں ہی اس عقیدے دا کہ سارے ایک ہو جائیں. نہیں شیا فلاں نو من دل، فلاں نو چوکھا من دل، فلاں نو نہیں من دے. بابا من دے اساں ہیں، لیکن سانو ہر کسی دے معیار تے لیول دے مطابق وہ منن دا میرٹ دا سانو پتہ ہے. لو جناب جڑا میرٹ ہن میں پڑھنا ہے، نماز دے وی شیا قدردان، لیکن حسین تے نماز وہ کتھے کتھے موجود ہیں. اگر لیول ویکھنا ہی تو سر چاہ میں شیر پڑا تے میں چاہ خان. اللہمان اللہمان کیا بات ہے. تیرے جملے چ اساں ملکاں دے کول پنن والے لوگ ہیں، گداگر جے لوگ ہیں، تے تیرے جملے تو متا چند بندے آکھن کہ شاید اے دے نال ہیں، تے آکھن بھائی اے پٹی ساری اے چوکھا پئی بولیندی ہے. متا کہندے ذہن چاوے قرآن دی قسم ہے میری ذاکری تیرے سامنے. نہیں اونج بھائی شاید انہوں کی آپس مکی ہو آئی، تھانو پتہ ہے اس ذاکری نویں چھرکی ذاکری چی اس ذاکری دے اساں کہل ہی نہیں، اس کیفیت دے اساں کہل ہی نہیں. سر چاہو ہن میں اساں ہموار داد دے کہہ لیں اساں اس ذاکری دے کہل ہی نہیں. بھائی فرنٹ والے چند بندے اٹھے کھلوتے ہومن تے پچھلے انہاں تو بیزار ہومن. میری کروڑ مجال بابا ٹھتری والا کمبر صاحب استاد محترم موچ والے انہاں لوکاں دیاں جتیاں چ بہ کے اساں نال نال ذکر بھی کیتا ہے. لو جناب حسینیہ دا سفر سید قلم لکھدے لکھدے سید ایک تاریخ دا ورق کھولا ہے. نماز بھی دسیس حسین بھی دسس، اگر دل ہاتھ لی تے بولی تو نوکر نو دعا کرے تے میں پیا پڑھدا. جیو میرے بچے، جیو جوانو، جیو بزرگو، جیو میرے چندا. بسم اللہ نیاز حسین بیٹھ کے بیٹھ کے. اچھا نمی جگہ تے بندہ وضو کرے نا، چلو اس نقطے نال مزید سطر دی کیفیت ودھ جاوے. بندہ وضو کرے
تے علاقہ نواں ہوئے سارے جے سفری بندے نوں یہ مسئلہ اکثر درپیش ہوندا ہے تے بندہ پوچھدا ہے کہ میں نماز پڑھنی ہے قبلہ رخ کیتے اے نقطہ جائے ذہن وچ بلا کیتا ہے کہ بندہ پوچھدا ہے کہ میں قبلہ پتا کر تا میں نماز پڑھا قبلے دے تائیوں دے بغیر نماز بندہ پڑھ نہیں سکدا اگر سماعت اونچیاں نہیں تو نتیجہ پہ پڑھدا نماز اٹھنے کی منتظر ہے حسین اس کو جھکا رہا ہے نماز اٹھنے کی منتظر ہے حسین اس کو جھکا رہا ہے نماز قبلے محترم زینت ممبرن قاری القصائد.